אז אנחנו הכנו קטע מאוד מיוחד, זה סיפור אמיתי, אני פעם ישבתי באזכרה ביישובו, ואז בא איזה אחד, הפקודו של הפקודו, לא מכיר בכלל את הנפטר, בא בשביל לכבד ככה את המעמד, בא מהעבודה רעב, מת, רצה רק לאכול איזה דג ולעוף הביתה. איך שהוא בא להתיישב, קם המנחה התמדה והכריז, אנחנו סוכן בתים מתים, יא שחס יא ג'ו קלון שודגי, דונו, חוש רוי, חוש פל, חוש רפתור, חוש גופתור, ג'ורי עזיזימו, עקה, בכור, במקרה, בריס, ריבקוב, מרחמת. הקהל מבקש, דו סוכן, אילתימוס, דו סוכן. ובדיוק כשהמסכן, שבכלל לא מכיר את הנפטר, קם לקום לדבר מול 300 איש, בדיוק אז נתקע לו הקוץ של הדג בגרון, אבל הוא החליט לכבד את המעמד, קם לדבר. ככה זה היה, לא נגענו. ملسان عوجوش دوستان عزیز همتون بعرف تو شمدیتان به شوای جریما حاورم ها آدمی اکثر آدمی دوست و دلساز ادای بحاری اکه نامشان چی بود؟ مولا مرحی ای آدمی زاد چی کلانی میکنه به این دنیا آدمی زاد چون مانندی میبارین به این دنیا سخه اوخل شده عد شبر ریبک زورک خکه شلو و دد مسکن تفس می پا ناری پیش ناری پوش و نیگما بدامی بلا گرفتار میشه چلکی به این دنیا آدم می اگولش میخفه خیلی وقتا می آدم اگولش میخفه آدم از سنگم سنگ از شیشه هم نازک یک شمال آدمی دیو میافتانه یک میکروب آدمی صحت کسل میکنه چی کلانی میکند آدم به این دنیا یک خال به گولش مانه نفسش نمیبره تپتح شده میمانه منم نمورم میشه خنده